السلام عليكم شباب، شلونكم؟ شخباركم؟ طبعا اليوم حبيت اشرح لكم طريقة شلون تدخل الشات الجافا وعن طريق الموبايل. هواي شباب حاولت بس ما قدرت. اول شي انت هذا البرنامج انا راح ارفع لكم بالوصف مال الفيديو. هذا البرنامج اندرويد فقط، اما الايفون ما راح يفتحه. بعد ما تحمل البرنامج وتثبته تدخل عليه انا مسوي له حساب، فانت تجي على ثاني اختيار اللي هو register. تملى هاي الحقول، اللغة الانجليزي لان ماكو عربي، اما البريد الالكتروني من كيفك، ياهو، جيميل، كيمو، روسي، يستقبل اي بريد وحتى لو عشوائي. انا راح اخلي هذا عشوائي من كيفي. ياهو قاع السحيق @yahoo.com. ال password من 6 ارقام الى فوق، انا راح اخليه 1 2 3 4 5 6 7. اعيد ال password 1 2 3 4 5 6 7 نقص 1 2 3 6 7. الكود الدخلة هذا ويطلع لك يختلف. off يبقى نفسيته، on للجيسة، اما هذا خليه on. انطيقو تكتب ال password تعيده. انطي connect. انتظر شوي لان النت ضعيف ويعيد معلومات جاي. حلو. شوفوا شباب، هذه العلامة مال اليد، علامة اليد المرسومة، اضغط عليها راح يصير تتحكم بالماوس، فأفضل لك من أصابع. شوفوا كأنما أنت فاتح حاسبة بس النظام يختلف. فتجي على هذا المتصفح، تكتب اسم الشات اللي تريده، لا تحمل لا جافا ولا شيء، مجرد اسم الشات اللي تريده انت. انا ادخل عراقنا. داون. انطي letter عادي، انطي don't هو تريد كيفك. later طيرون. هاي راح تعلق عندك، طير refresh. حلو. تكتب اسم الشات اللي تريده، العفو، الاسم مالتك، ال name. انا مزخرف name ي. هذا keyboard كلش حلو، هم راح ارفع لكم بالوصف مال الفيديو. بيه زخارف حلوة، كأنما انت فاتح lap. لا حد يضغط. حلو، فتح الشات مثل ما تشوفون. تقدر كل شي تسوي. هذا ال name مالتي، هم تغير صورة. انا الافضل لك تغلق الخاص لاني شوية متعب ويضوج منه. على ما عاد بكي. اي شخص عنده استفسار او اشكال عنده بهذا البرنامج خلي يجيني خاص بالشات، تلقيني، وراح اخلي صفحتي بالوصف همين. ولا تنسون الاشتراك وال like. لا اشاقة وياكم، كيفكم؟ يلا تشاو.